رپورٹ شما دلگوش کت، اے درگت ءَ لائن ءِ سرا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ہمراہداری کنگ ءَ ایں۔ جی ماجد، انچو کہ مروچی بلوچستان ءِ سروزیر جام کمال سر بوتگ، تر ءُ تاب ءَ آئی ءَ سٹی پروجیکٹ ءِ دومی فیز ءِ تر ءُ تاب کتگ۔ فیز 2 ءَ تربت ءِ کجام دمگ ہوار ءُ دومی فیز ءِ لاگت چنچکیں؟ جی بانک، اے تربت ماڈل سٹی ڈیولپمنٹ پروجیکٹ گوستگیں سرکار ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ اے ڈیزائن کنگ بوتگ ءُ ہمائی دورا ایشی ٹوٹل کہ پہ ماڈل سٹی پروجیکٹ کہ آ 5 ارب کلدار ئیگیں ءُ ڈاکٹر مالک صاحب وھدا 2 ارب کلدار ایشی سرا ہرچ بوتگ ءَ، گیشتر توجہ آئی کہ روڈ اتاں، آئی خوبصورتی واسطہ کہ گیشتر کار کنگ بوتگ ءَ، سیوریج لائنانی سرا کار کنگ بوتگ ءَ۔ کہ ڈاکٹر مالک صاحب کو وھد ہلاس بو، پدا اے کار اوشت آماچ بو۔ اے انوگی سرکار اتکا، اے ماڈل سٹی پروجیکٹ ایشرا آن گوئنگ اسکیم انت مان کتا، او اے کہ دگہ 3 ارب کلدار ایشی ماڈل سٹی پروجیکٹ واسطہ داتگ۔ بلے انو تا ایوکا انو 50 کروڑ کلدار انو ایشاں جاری کتا تاکہ اے دیمروی کار کہ استاں کہ بندات ببنت ماڈل سٹی پروجیکٹ ایشاں تاکہ مرچی کہ سروزیر بلوچستان ءَ کہ ماڈل سٹی پروجیکٹ ءِ کہ دومی فیز ءِ کہ بنگیجی کتا، اے تعلیمی چوک ءَ چہ یک روڈے روتیں تاکہ بس ٹرمینل ءَ ادا چی کہ سے روے یک روڈے مزنیں درمیان ءَ چی اسٹریٹ لائٹس بنتیں۔ اے روڈ ءِ مرچی افتتاح ہم کتا، فیز 2 ہم بنگیجی ہم بوتا۔ اے روڈ ءَ شروع کا چی کہ اے دگہ کش ءُ کر ءَ چی کہ اہمیں پروجیکٹس کہ اچی کہ استاں تربت شہر ءِ تہا، ایشانی گوشتگ کہ ہمے پیج ءِ تہا مان کناں۔ انوگیں سر وزیر ءَ میڈیا گوں گپ جنان ءَ ہمے گپ ءَ گوشتگ کہ گوشتگ اولی پیج ءِ توکا اے ہمے اچی کہ روڈ بوتگاں تو ہمے تربت شہر ءِ خوبصورتی بوتا، ہمیشانی سر گیش توجہ دیگ بوتا۔ چونکہ انوگی سرکار اتکا ای فیز 2 ءِ توکا اوشتیں کہ چونکہ ما لوٹیں کہ ادا کیچ ءِ کہ مہلوکاں کہ ما جان سلامتی حوالہ کہ جیڑہ کہ استاں، تربت اسپتال کہ استیں، ادا مکران ہیڈ کوارٹر تا ایں، اولی فیز تا اسپتال را مان کنگ نہ بوتا، اے نیمگا توجہ دیگ نہ بوتا۔ ما جان سلامتی حوالہ کہ بے توجہ دیگا ایں تو اسپتال تا چی کہ بنیادی آسراتی کہ استاں آیاں ما سرجم کنیں۔ و ایشی کہ ایشی توکا ثبت معاملات بھی ہور کنگ بوتگ انت۔ پدا سر وزیر بلوچستان ءَ آئی ہمے گپ ءَ گوشتگ کہ اے تربت شہر ءِ تہا ہم دیمروی کار کنگ بیتگ ءُ سرجمیں ضلع کیچ ءِ تہا ہوری ءَ آئی ہمے گپ ءَ گوشتگ کہ مکران ءِ دیمروی دیگ ءِ واستہ ہاسیں دلگوشی دیگ بوگ ءَ۔ آئی ءَ میڈیا ءَ ہم ہمے گپ جتگ کہ بلوچستان حکومت بھی وتی پی ایس ڈی پی ءِ تہا چہ اے علاقہ ءِ توکا کار کنگ ءَ، ضلع کیچ ءُ مکران ءِ تہا بازیں پروجیکٹس ہستاں، ما کار کنگ ءَ۔ و تربت ءِ توکا بازیں کار بندات بوتگاں، و پنجگور ءِ توکا بھی بازیں کار بندات بوتگاں۔ ہمے حوالہ ءَ گوشتگ کہ وفاقی سطح ءَ چہ خصوصی مارا پیکج دیگ بوگا ایں، آ جنوبی بلوچستان ءِ حوالہ چہ آئی ءِ گیشتر توکا کہ اچی کہ اہمیں کہ حصہ ہستیں آ مکران ءِ تہا ایں، آئی ءِ اچی کہ اہمیں پروجیکٹس آئی ءِ توکا تربت ءَ چہ بگر تاکہ مند ءَ ہما جمعہ جلال روڈ گوشگ بیتیں، اے ہم ہمیشی تہا ہوار انت۔ اے پروم ءَ چہ تاکہ اے علاقہ لنک کنت انت۔ و ایشی کہ انوں کہ بلوچستان حکومت پی ایس ڈی پی ءَ چہ پیسر ءَ چہ کار جاری انت، تربت ءَ بلیدہ روڈ، ایشی ءَ شما سرجم کنیں، بلیدہ ءَ ہم دیمروی کار بندات کنگ بوتگ ءَ، پیش کنگ بنت انت۔ آئی ءَ ہمے گپ ءَ گوشتگ کہ ما اے لوٹیں علاقہ ءَ تک دیمروی بہ کنت انت۔ آیانی یکے ہمے گپ ءَ کہ بلوچستان ءِ سطح ءَ چہ کہ ما کوشش کنگ ءَ کہ مردمانی بے روزگاری ءِ ہلاس کنگ ءِ حوالہ بھی ما دلگوشی بدیں، بارڈرانی سرا کہ بارڈری پوائنٹس کہ استاں، اودا بیپاری مارکیٹس جوڑ بہ کناں تاکہ مردمان گیش ءَ گیش روزگار برسیت و چی کہ نوجوان کہ یوتھ کہ استیں، آیانا ما ایگریکلچر لون دیں تاکہ آ وتی حوالہ چہ بھی نجی شعبہ توکا کار بہ کننت۔ و اچی کہ محکمہ سوشل ویلفیئر ءِ تحت ءَ چہ ما نوجوانانا چیزی گاڑی کہ استاں، اے وڑیں ما گاڑی دیں کہ آ کسانیں پیمانے ءَ وتی روزگار، وتی کاروبار ءَ وت بکناں۔ بلوچستان توکا تک بے روزگاری کہ استیں، اے ہلاس بہ بیتیں۔ اچی کہ تعلیم یافتہ بچکیں جنک کہ استاں، یونیورسٹی لیول ءَ وانگا ایں، فارغ اتیں، آ اگاں کار کنگ لوٹاں، آیانا ما کمک کنیں، ما فنڈ دیں۔ تو بلوچستان توکا اچی کہ واٹر سپلائی اسکیم کہ استاں، ایشانا ما سولر سسٹم توکا ما آرگا ایں۔ پرچہ کہ واٹر سپلائی باز علاقہ توکا بجلی نہ بوگ وجہ چی اودا آپ ءِ ڈکالی است ایں۔ وھدے کہ واٹر سپلائی اسکیم کہ دیما کار کہ سولر سسٹم کہ جوڑ کنگ بیتیں تاکہ مردمانی توکا آسراتی رسیتیں۔ تو آئی ہمے گپ ءَ ہم گوشتگ کہ بلوچستان حکومت آئی فیصلہ کتا، آئی جار ہم جتا، ہرچی کہ بلوچستان ءِ ہرچ علاقہ کہ گرلز انٹر کالج کہ است، ایشاں ما ڈگری کالج ءِ درجہ داتگ، ایشانی سرا ہم کار کنگ ءَ۔ ما لوٹیں کہ بلوچستان ءِ توکا چی کہ پسماندگی است، اے بے روزگاری کہ است، ما اے کارانی دیمروی، کارانی دیم آرگ ءَ، مھلوک ءَ لون دیگ ءَ تاکہ وت کاروبار بکناں، بے روزگاری ہلاس بہ بیت، اے دیمروی کاراں چہ تاکہ بلوچستان ءِ کہ پسماندگی است، اے ہم ہلاس بہ بیت۔ آئی ءَ ہمے گپ ءَ جتگ ءَ دگہ اچ ما ہمے جست ءَ کتگ کہ چونکہ ادا یک بلاہیں مسئلہ کہ ادے مکران ءِ ہرچی کہ نوجوان کہ استاں، نودربر استاں، پبلک سروس کمیشن ءِ کہ پوسٹ بکانت ءَ اود کوئٹہ ءَ اود رہائشی بھی مسئلہ بوتیں، خاص کر زالبولانی واسطہ بازیں جیڑھانی آماچ بنت۔ ما ہمے جست کتگ کہ مکران توکا پبلک سروس کمیشن ءِ یک باید ہمیشی کہ برانچے پچ کنگ بیت۔ سروزیر بلوچستان جام کمال خان ءَ مئے جست ءَ مئے گپ ءَ را ایگری کتگ۔ آئی ءَ گوشت کہ ما کوشش کنیں کہ اگاں پوری طور ءَ اگاں برانچ پچ نہ بیت، بلوچستان پبلک سروس کمیشن ءِ ہرچی کہ مکران ءَ چہ ٹیسٹ انٹرویو بنت، آ مکران تہا چہ بہ بنت۔ ہمے حساب ءَ ہرچ ڈویژن ءَ کہ ہما علاقہانی کہ ٹیسٹ انٹرویو بنت، پبلک سروس کمیشن ءِ باقاعدہ ٹیم بیت کہ ہما وتی ڈویژن ہیڈ کوارٹر ءَ ٹیسٹ انٹرویو بہ بیت۔ ہرچی آئی ءَ مثال داتگ چونکہ تربت ءِ کہ ہائی کورٹ بینچ کہ است ایں، او ہر سے ماہ ءِ سرا چی کہ ہما کہ جج کاینت یک ہفتگی ءَ ننداں کیساں کہ کارنت، ہمے حوالہ پبلک سروس کمیشن ءِ وتی ٹیم بیت ہما ڈویژن ہیڈ کوارٹر ءَ چی کہ ڈویژن ءِ نوجوان ءَ کہ پوسٹ ءَ اپلائی کتگ، آئی ٹیسٹ انٹرویو ہمود ءَ بہ بیت تاکہ مردمان ءِ واستہ، نوجوانانی واستہ آسراتی بہ بیت کہ بجائے کہ آ کوئٹہ بیانت، ہمود ءَ بازیں رہائش ءُ مسئلہانی آماچ بہ باں۔ ٹھیک، ماجد صمد، باز منتوار اپڈیٹ دیگ ءِ واستہ۔ بیورو چیف کیچ ماجد صمد گوما گپ ءُ حال کنگ ءَ۔ گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ بلوچستان ءِ سروزیر جام کمال خان گونڈیں تر ءُ تابیا مروچی تربت ءَ سر بوتگ۔ آئی ءَ تعلیمی چوک ءَ تربت ماڈل سٹی پروجیکٹ فیز 2 ءِ افتتاح کتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔